یہ ہے وقت میڈیا۔ ہندوستان کے صوبے اتر پردیش کے ضلع سیتاپور کے مشہور قصبہ لہر پور میں 8 جنوری 2026 کو جامعہ قاسمیہ اسلامیہ قمر العلوم کے زیر اہتمام ایک آل انڈیا محفل حسن قرات و جلسہ دستار بندی کا انعقاد مدرسہ حاضہ کے صدر حضرت مولانا سہیل احمد صاحب مظاہری کی سرپرستی و دارالعلوم کے مایہ ناز استاذ ہردل عزیز قاری ارشاد صاحب کی صدارت میں ہوا۔ مہمان خصوصی رہے حضرت قاری واصف صاحب استاذ حدیث دارالعلوم وقف دیوبند۔ جلسے کے کنوینر رہے نیک دل خوبصیرت انسان مفتی فضیل احمد قاسمی بانی و محتمم مدرسہ حاضہ۔ اس جلسے کو کامیاب بنانے میں مدرسے کے دیگر اساتذہ و طلباء کرام کے ساتھ ساتھ مدرسے کے ناظم تنظیم و ترقی حافظ حسین احمد قاری محمد عرفان محمد صابر محمد فاروق و محمد عارف نے نمایاں کردار ادا کیا۔ اس جلسے کی خوبصورت نظامت فرمائی صدر المدرس مفتی حبیب احمد قاسمی نے۔ اب آئیے حضرات، قرہ کی فہرست طویل ہے، وقت بہت قلیل ہے، اس لیے بلا تمہید و تاخیر کے میں اس کے بعد ہمارے مہمان جو مراد آباد سے تشریف لائے ہیں حضرت مولانا قاری محمد فرحان صاحب مراد آبادی، میں حضرت سے گزارش کر رہا ہوں حضرت تشریف لائیں اور اپنی تلاوت پیش کریں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ لا يستوي أصحاب النار وأصحاب الجنة أصحاب الجنة هم الفائزون۔ ماشاء اللہ۔ لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا ماشاء اللہ۔ لرأيته خاشعا متصدعا من خشية الله۔ وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون۔ ماشاء اللہ۔
لا يستوي أصحاب النار وأصحاب الجنة أصحاب الجنة هم الفائزون. ما شاء الله، شرح الله صدرك يا شيخ. ما شاء الله. لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله. बहुत खूब माशा अल्लाह. اللهم زد فزد بارك الله في علمك وعمرك. وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون. ما شاء الله. هو ما شاء الله. الله الذي لا إله إلا هو عالم الغيب والشهادة. عالم الغيب والشهادة هو الرحمن الرحيم. ما شاء الله. ما شاء الله. والله الذي لا إله إلا هو عالم الغيب والشهادة هو الرحمن. ما شاء الله. ما شاء الله. هو الرحمن الرحيم. ما شاء الله. هو الله الذي لا إله إلا هو الملك القدوس الله أكبر. السلام المؤمن المهيمن العزيز
الجبار المتكبر المتكبر سبحان الله عما يشركون الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر سبحان الله عما يشركون. बहुत खूब حياك الله. سبحان الله ما شاء الله. هو الله الخالق البارئ المصور له الأسماء الحسنى. هو الله الخالق البارئ المصور له الأسماء الحسنى. الله الله ما شاء الله. يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم. سبحان الله बहुत खूब ما شاء الله. هو الله الخالق البارئ المصور له الأسماء الحسنى. هو الله الخالق البارئ المصور له الأسماء الحسنى. يسبح له ما في السماوات والأرض. الله बहुत ما شاء الله. سبحان الله حياك الله. يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم. ما شاء الله बहुत खूब. صدق الله العلي العظيم. माशाअल्लाह बहुत खूब. ये थे हज़रत मौलाना कारी मोहम्मद फ़रहान साहब कासमी मुरादाबादी. अब इस उम्मीद करता हूँ ये प्रोग्राम आपको अच्छा लगा होगा। अगर आप भी चाहते हैं कि आपके शहर के मुशायरे जलसे वक्त मीडिया कवर करे तो आप हमसे कांटेक्ट कर सकते हैं। हमारा कांटेक्ट और व्हाट्सएप नंबर है 9997640286। फिर किसी शहर से किसी और मुशायरे या जलसे को आप तक पहुंचाएंगे। मैं शफीक खान, ज़िला सीतापुर के लहरपुर से।